तिलावत कुरान पाक पेश फरमानगे मोहतरम जनाब हाफिज अली हमजा साहिब। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इन्ना लिलमुत्तक़ीना मफ़ाज़ा। हदाइक़ वअअनाबा। वकवाዒब अतराबा वकअसन दिहाक़ा। ला यस्मऊन फ़ीहा लग़वा वला किज़्ज़ाबा। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इन्ना लिलमुत्तक़ीना मफ़ाज़न हदाइक़ वअअनाब। हदाइक़ वअअनाबा। इन्ना लिलमुत्तक़ीना मफ़ाज़न हदाइक़ वअअनाबा। وكواعب أترابا وكأسا دهاقا. لا يسمعون فيها لغوا ولا كذابا. جزاء من ربك عطاء حسابا. رب السماوات والأرض وما بينهما الرحمن. رب السماوات والأرض وما بينهما الرحمن. لا يملكون منه خطابا.
يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه يوم ينظر المرء ما قدمت يداه يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا يا ليتني كنت ترابا بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى
والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. صدق الله العظيم. माशाअल्लाह जज़ाकल्लाह। बहुत ही खूबसूरत आवाज़ के अंदर तिलावत कुरान पाक दी सआदत हासिल फरमा रहे सन मोहतरम जनाब हाफिज़ अली हमज़ा साहब। दुआ करो अल्लाह ताला इन्हां दे इल्म व अमल दे अंदर बरकतां दा नुज़ूल फरमाए।